صورني يا حيدور بزوم الزين، صورني يا حيدوري، صورني يا حيدور بزوم الزين، صورني يا حيدوري، يا نعرف صورك قلب الكون، صورني يا حيدوري، شباب style وكلهم يصورون، يصورني يا حيدوري، تعالوا شوف بالفيس ايش يسوون، تعالوا شوف بالفيس ايش يسوون، رماسوها الغلاته الاستوديو ايش حالاته، رماسوها الغلاته الاستوديو ايش حالاته، صورني يا حيدور بزوم الزين، صورني يا حيدوري. يا اجمل بشر شفته بحياتي، صورني يا حيدوري، هيا اليمك اجت ولد وبناتي، صورني يا حيدوري، يا ابو استوديو الحلو يطلع حالاتي، يا ابو استوديو الحلو يطلع حالاتي، صورني يا حيدور بزوم الزين، صورني يا حيدوري. عاليوتيوب انشرني اجمل بشر طلعني، عاليوتيوب انشرني اجمل بشر طلعني، صورني يا حيدور بزوم الزين، صورني يا حيدوري. هي صيتك وصل كل هاي القروب، صورني يا حيدوري، اذا حيدور يسمع صورته ذوب، صورني يا حيدوري، اسم ريماس طش بكل القروب، يعلق لاسمك الشاب صورك كل الاعجاب، يعلق لاسمك الشاب صورك كل الاعجاب، صورني يا حيدور بزوم الزين، صورني يا حيدوري. عاليوتيوب انشرني اجمل بشر طلعني، عاليوتيوب انشرني اجمل بشر طلعني، صورني يا حيدور بزوم الزين، صورني يا حيدور. تحب توجه كلمة بمناسبة هذا الزواج مالنا السعداوي؟ نعم، حقيقة كلمتي أحب أوجهها للأخ العزيز مهند بمناسبة حفل زفافه. أتقدم إلى بأسمى آيات التهنئة والتبريكات في حفل زواجه، وأتمنى له الصحة والعافية ودوام الموفقية، وإن شاء الله زواج سعيد، وأن يتمم عليه بالذرية الصالحة، ويا رب يعني دائما نشوف هاي الأفراح وهذه المناسبات. شو تحب توجه كلمة بمناسبة هذا الزفاف مالنا السعداوي؟ أولا مهند طال انتظار لهذا اليوم السعيد، واحنا ايضا كنا بانتظار هذا اليوم، لان مهند عزيز على قلوبنا، وكنا نتمنى يصير هذا اليوم حتى كل احنا نفرح له، لان مهند ولد. ممتاز واخلاقه طيبة ويستاهل كل خير. اليوم يعني فعلا فرحه كبيرة، وان شاء الله تتم على خير وسلام، ونتمنى له انه يستمر بحياته ونحو التألق والتطور، لانه يستاهل كل خير مهند. اشكرك. تتمنى توجه كلمة بحفل زفاف مهند السعداوي؟ نتمنى له الخير. اول ما نقول له مبروك، الف مبروك، بالخير والتمام، الرفاه والبنين، ان شاء الله الموفقيه. اشكرك. احنا تحب توجه كلمة بمناسبة حفل زفاف مهند السعداوي؟ مبروك والف مبروك، ان شاء الله يستاهل كل الخير، واحنا فرحانين وجايين من الناصريه هنا واحنا بخدمته، ان شاء الله موفقيه والسعادة الدائمة. الله والديك، نشكرك. احنا كلمة بحفل زفاف مهند رسول السعداوي. بسم الله الرحمن الرحيم. تهنئة من القلب الى القلب الى الاخ والحبيب مهند السعداوي، والف الف مبروك، الذرية الصالحة ان شاء الله. الشباب كلها تتزوج، الحاضرة حسن ابو رافد، والف الف مبروك. الله والديك، نشكرك. شنو تحب توجه كلمة بمناسبة حفل زفاف مهند رسول السعداوي؟ نتمنى للاخ مهند الرفاه والبنين والسعادة، ونتمنى يكون هذا اليوم يصير، نتمنى له الذرية الصالحة وحق محمد وال محمد. علينا ان شاء الله. شنو تحب توجه كلمة بمناسبة هذا الحفل الكريم؟ نبارك لولدنا مهند ابن الحاج رسول السعداوي، ونشكر الحضور اللي حضروا واللي هم من عشائر ابو سعد، هاي العشيرة الطيبة، ونشكر الحضور جميعا. اشكرك. كلمة شكر للي شاركوك بهذا الحفل الكبير. اشكر الولد واشكر المصورين واشكر الكادر كله، واشكر ابو ليث ستار اللي وقف لي وقفه بمثابة ابويا هو وعزيز عندنا ونحبه، واشكر ورائد خالد بغيابه، يعني هو ما موجود، ان شاء الله يطلع بالفرج ان شاء الله، وان شاء الله يحضر رائد ويانا، وتحية خاصة الرائد ابو علاوي. وشكرا. والان راح نجري لقاء ويا اللي كان يجري لقاءات ويانا حسن. السلام عليكم. وعليكم السلام. يعني نفس السؤال اللي انت وجهته، ان تحب تقدم كلمة المهند بمناسبة حفل الزفاف؟ والله اتمنى له الموفقيه والحياة الزوجية السعيدة والرفاه والبنين، ان شاء الله الولد الصالح، ويوم حفل اخوه محمد ونفرح به فرحه كبيرة ان شاء الله يوم ليلة. اشكرك. إدارة الإنتاج لهذا العمل حيدر الساعدي. البث الشبكي والتوزيع حيدر هاجر. حيدر هاجر. أحب أوجه كلمة إلى الأخ العزيز مهند بمناسبة حفل زفافه، ويا ربي بالرفاه. شنو السالفة؟ شو تحب توجه كلمة بحفاف؟ ما قصروا وياي، بس شكر جزيل، واكثر جزء يعني تعال يلا خلاص. فماك شيء ملة. اشكرك.